Alors, maintenant, on va voir la multiplication d'un vecteur par un nombre réel. Alors, multiplier un vecteur par un nombre réel revient à obtenir un autre vecteur. Alors, اللي كيهمنا بزاف اللي خصكم تعرفوا اكثر بالنسبه لهذا الباراغراف هو انه كيعطيك واحد الفيكتور وتيقول لك ديسيني واحد لو بوين تيلك هذيك لو فيكتور اللي غادي نحصلوا عليها راه هي لا ملتيبليكاسيون ديال هذيك لو فيكتور اللي معطياك مضروبه في واحد العدد اللي هو عدد حقيقي ان نومبر غير. هذاك لو نومبر ممكن يكون fraction ou un nombre, un entier relatif ou naturel على حساب les cas. هادشي علاش هنا il faut spécifier هذاك le nombre كيفاش خصو يكون. دونك الا هو عطاك لو نومبر كا بوزيتيف راه غادي يكون عندك لي دو فيكتور عندهم ميم سونس، يعني راه غاديين في نفس الاتجاه. دونك الا كانت الفيكتور دوني اللي هي ا بي غادا دو ا فير بي ستادير دو غوش ا دروات غادا اوريزونتال، راه حتى الاخرى خصها تكون اوريزونتال وخصها تكون غادا دو غوش ا دروات. دونك ولا كان كا ايت ان نومبر نيجاتيف راه لي دو فيكتور غادي يكونوا دو سونس كونترير، يعني وحده غادا في لو سونس contraire ديال الاخرى، وحده غادا دو غوش ا دروات والاخرى غادا دو دروات ا غوش. Donc voilà grosso modo pour manipuler donc la multiplication d'un vecteur par un nombre réel. Donc lorsqu'on maîtriser هنا هو نحدو هذا الكا بعدا. premièrement نحدو هذا الكا واش هو بوزيتيف ولا نيجاتيف، ومن قبل خاصكم تحدوا فين هي لو فيكتور دوني يعني اللي عندكم في لا فيغور وتشوفوا لو بوين qui se répète dans les deux vecteurs, c'est-à-dire dans les deux membres de cette égalité. هنا عندي équation، عندي معادلة اللي عندي لو سامبول. دونك طرفي المعادلة غادي نقلب على لو بوين كي سو ريبيت ونقلب على هذاك لو فاكتور كار كيف هو داير، واش هو بوزيتيف ولا نيجاتيف. فوالا maintenant غادي نشوفوا واحد المثال على la construction. Étant donné que ABC est un triangle, on va construire maintenant quelques points, par exemple K, tel que AB est égal 3 multiplié par AK. Mais ici, rappelez bien que ici nous avons 3 multiplié par AK. On cherche K, donc on doit transformer cette égalité. Donc, alors cette égalité est équivalent à je dois donc obtenir AK en fonction de AB. Donc si multiplier un tiers par le vecteur AB. Voilà, ici في هاد لا فيغور هذا اللي هو معطي هو لو فيكتور ا بي. ها هي لو فيكتور ا بي وحنا نو فولون كونستروير لو بوين كا تيل كو غادي يكون عندي ميم اوريجين. هاد لو فيكتور هادي ا كا مع ا بي غادي يكون عندهم ميم اوريجين هو لو بوين ا. ماتنون نشوفوا هذاك le facteur اللي هو K اللي مضروب في AB واش هو بوزيتيف ولا نيجاتيف. vous voyez bien un tiers là c'est un nombre positif. alors اش ممكن نستنتج باللي راه لي دو فيكتور عندهم ميم سونس، يعني عندهم ميم سونس. هذه دو A vers K وهذه دو A vers B، يعني راه توجور il faut partir de A. donc هذه هي لو بوين دو ديبار ديالي، لو بوين d'arrivée pour le vecteur donné il y a AB, le point d'arrivée pour le vecteur AK. donc هنا غادي نستعمل seulement l'équerre. il y a une méthode pour partager un segment en longueur égale, mais si c'est pas le but de cet exercice, c'est seulement essayer de comprendre comment dessiner un point en connaissant donc un vecteur, c'est-à-dire s'il est défini par la multiplication d'un vecteur par un nombre réel. donc je partage le vecteur en 3. donc voilà, غادي نبارطاجي en 3. غادي نحصل على هذا هي j'ai partagé هذا لو سيغمون en 3 سيغمون ايغو. من بعد غادي ناخذ شحال بغيت ناخذ منه. شوف معايا هنا مزيان، عندي ا بي كتساوي 3 من اكا. دونك 3 من اكا واحد ها جوج ها 3 كتساوي 3 من اكا. دونك الا درت اكا هنا
دونك ها هي اكا غادي نزيد 3 المرات اكا pour obtenir AB. دونك ولكن l'origine غادي يكون toujours هو A. Les deux vecteurs عندهم même origine. Donc si le point A, le point de départ ديالي فوالا. دونك هذا علاش لو بوين كا غادا تكون ليا هنا وما غادا تكونش في الجهه الاخرى. دونك ماتنو غادي نشوف واحد الكونتر اكزومبل، غادي نشوفوا ان اكزومبل كيلكونك، يعني غادي نشوف الى مثلا كان عندي un nombre négatif. Donc je vais voir dans cet exercice si le manuel, donc هذا مفيد en mathématiques. Donc je prends donc AG est égal à 1 demi AB. Donc AG est égal à 1 demi AB. Voilà. AG est égal à 1 demi AB. Ça revient donc la même chose. Donc je prends un nombre négatif. Donc si moins 3 demi AB. Moins 3 demi AB. AB. فوالا ici خصني ندير، خصني دابور نعرف فين غادي ننطلق، شنو هو لوريجين ديالي. ها هو لوريجين ديالي ملي غادي ننطلق، خصني بوانتي عليه، ها هو توجور. دونك اشنو هو اللي عندي، اللي كاين عندي ا بي. من بعد خصني نشوف لو نومبر واش هو نيجاتيف ولا بوزيتيف. الا كان نيجاتيف راه غادي ننطلق، هادي انطلقت هكا، والاخرى خصني ننطلق في لو سونس كونترير. علاش؟ لان هنا تو سامبلومون عندي ان نومبر كي نيجاتيف. دونك لي دو فيكتور غادي يكون عندهم دو سونس، غادي يكون عندهم سونس اوبوزي. ها هي لو فيكتور لو سونس ديالها غادي فيغ لو با، والاخرى غادي تكون فيغ لو هو. ويبقى لي دابا il faut déterminer à quoi est égal هادي اون فونكسيون دو هادي. دونك هنا راه كتشوفوا هنا عندي 3 دومي، راه غتكون عندي فيكتور اللي كتساوي 3 على 2 من هاد لو فيكتور هادي. يعني 3 من 2 راه هي 1.5، يعني غتساوي 1.5 من هاد لا ديستونس. هنا يفو كونيتر لا لونغور حتى هو. دونك اجي لا لونغور راه ما كنتكلم عليها لا بوزيتيف ولا نيجاتيف، يعني كتساوي 1.5 ا بي، يعني كتساوي ا بي زائد ا بي على 2 بهذا المعنى. دونك ا بي زائد ا بي على 2 كيف درت ليها. دونك عندكم 3 على 2، 3 على 2 هي 1.5، و 1.5 راه هي 1 زائد 1 على 2. دونك هادشي علاش كتبت انا ا بي زائد ا بي على 2. المهم بسيطه، ماشي شي حاجه اللي صعيبه انكم تعرفوا كيفاش تحدوا هاد البارطاج. في غالب الاحيان راه كيعطيوكم دي نومبر كي سون دي نومبر دي زونتي ناتورال. دونك هنايا سيفي. دونك اش خصني ندير دابا؟ انا عرفت بلي غادي يكون عندهم سونس اوبوزي. عندي واحد المعطى هو ا بي، ها هو كاين فيغ لو با. دونك الفيكتور الاخرى غادي تكون فيغ لو هو. دونك خصني نبرولونجي هاد لا دروات. وخاصكم تعرفوا بلي راه في لا ديفينيسيون عندي هاد لو بوين ام خصها تكون ابارتيان ا بي، وكتعرفوا بلي ان دروات راه ما عندهاش ان اكستريميتي. راه دروات راه ما عندهاش ان اكستريميتي، راه ما عندهاش حدود. دونك هادشي علاش ا بي راه كنبرولونجيها من هاد الكوتي ومن هاد الكوتي، يا با دو سوسي. دونك غادي نشوف فين غادي نوضع دابا جي. اجي كتساوي ا بي، يعني خصني ناخد من الاحسن هنا نتوما عندكم ليكير، من الاحسن تاخدوا ليكير وغوبورتي هاد لا ديستونس هادي. هاد لا ديستونس هي الاولى، غتشدها هكا وتغوبورتيها دو لوط كوتي وتاخد النص من هاديك. moi j'utilise l'équerre. Donc je vais reporter AB de l'autre côté. Donc voilà la mesure de AB. Je vais reporter de l'autre côté AB. Donc voilà, c'est ici. C'est exactement ça. Par la suite, je prends la moitié encore. La moitié sera ici. Donc voilà. Et je reporte à partir de ce point cette petite longueur. Voilà. Maintenant, si le point, déterminer le point, il faut dessiner avec la même couleur.
دونك هنا يسيفي دو ميتر لو بوين جي. ها هي لو بوين جي ديالي، وهنا حصلت على ا جي كتساوي، شوفوا معايا هنا، دونك ا جي ها هي فين صاده غادا فيغ لو هو، وها هي ا بي فين صاده غاديه فيغ لو با، وحصلنا على ا جي. هاد ا جي هادي راه كتساوي 1.5 من ا بي. شوف هنا فوالا. هذا بالنسبه للكونستركسيون اون جينيرال. لا كونستركسيون دابا شفنا اون جينيرال فاش كتكون عندي كا نيجاتيف وفاش كتكون عندي كا بوزيتيف كيفاش خصني ندير. دونك اللي خصكم تميتريزيوه، اللي خصكم تعقلوا عليه في هذا الشيء كامل، هو اول حاجه اش كنجي ندير. الا عطاني ان باغ اكزومبل ولا ا كا ولا ا ال ولا اكسيتيرا، يعطيني مثلا سي بي، يعطيني مثلا سي سي جي ولا سي ايغريك باغ اكزومبل، يقول لك رانا بغيت نوضع ايغريك على في البلان. دونك سي ايغريك كتساوي 8 باغ اكزومبل سي ا. دونك اول حاجه اش خصني نشوف، كنشوف واش كاينه شي بوين اللي هي كتعاود. الا كان عندي واحد لو بوين كتعاود خصني نقول بلي راه ايغريك راه كاينه فوق هاد لا دغوات هذا. دونك فين هي البوين اللي كتعاود هنايا؟ كاينه سي. دونك ايغريك راه ابارتيان ا سي ا، راها كتنتمي لا دغوات، وكتعرفوا بلي دغوات راه نا با دي اكستريميتي. دونك هذه اول حاجه غادي نقول بلي لو بوين ايغريك ابارتيان ا لا دغوات سي ا. ثاني حاجه غادي نمشي ليها نحدد هاد لو نومبر هذا واش هو بوزيتيف ولا نيجاتيف. دونك ثاني حاجه اول حاجه او ديبار خصكم تعرفوا بلي راه خصهم يكون عندهم ميم اوريجين. دونك هنا سي، الا بديت انا بالسي نبدا ثاني هنا بالسي. الا كانت عندي مثلا ا سي ممكن نقلبها، حيت دابا عندي سي ا كتساوي موان ا سي. فوالا هادشي راه خصكم تكونوا ميتريزينو، هادي لوبوزي دان فيكتور. دونك من بعد انا حددت بلي راه ايكال خصها تكون فوق سي ا، من بعد غنحدد 8، غادي نقول 8 راه سوبيريور ا 0، دونك عندهم ميم سونس، ميم سونس. من بعد غادي نشوف لا ديستانس، غادي نقول سي ايكغيك راها كتساوي 8 سي ا بلا فيكتور. فوالا اي جو ديسين. دونك هنا راه هما مراحل il faut les maîtriser afin de ne pas se tromper lors de la construction. Voilà, c'est fini pour ce paragraphe.